سلام سلام حوات أبزلنا سلام نايلو من تاي قبلكم زلي زلهو بعلة عسران حمشتن عب ناي ليبيا استبقست جالبا بطعمي كم زرعنا يو بزحزن عقباب زوزحو قالوا عزلوا من قلملن مس 4 رأسن حدا كلته بحصيرو بزحات إيرتراوان حواتنا زوسدت صلام معلتي اتبحال بقى اسرح مش علت اسرح مشن بزحات إيرتراوان زوسدت لنا معلتي انتي قبل دليدلو حجي اتي مخنيات انتي يكون بلالنا استزاربه بزعبا زي سقاب حجي ولا حدا سبيله اتي مخنيات نايزيوم صبات كابتي قدم حجي ኣብ ሊብያ ዘጋጥም ዝነበረ ኣብ ባሕሪ ሞት ምግምጣል ዘጋጥም ነበረ ፍሊ ዘብሎ እዞም ሰባት እዚኦም እቲ ሳምሳሪ ነዞም ሰባት እዚኦም ወፂዕዎም ነዞም ሰባት እዚኦም ከምዚ ዓይነት ከጋጥሞም ቀንዲ ተሓታቲ እቲ ሳምሳሪ ምክንያቱ ሰዓት 11 ቀትሪ ምድሪ ጩድ በለ ፀሓይ ዘለዎ ገይሩ ተራይ ዘይፈልጥ ኣባጋግሳ ገይሩ ያበግሽዎም ልክዕ ድማ ናይ ሓደ ሰዓት ዘይከውን መስኮቱ ድማ እታ ጃልባ ከምቲ ዝበሃል ናብትን ክብሉ እታ ጃልባ ተገምጢላ ማለት እዩ እዚ ንምንታይ አጋጢሙ ዝኹሉ እዚ ግቡእ ኣይኮነን ቀትሪ ምድሪ ናብ ባሕሪ ገጽካ ክትብገስ ፍጹም ተኣምር ተራእዩን ተሰሚዑን ዘይፈልጥ ብጀካ ገንዘብ ናይ ረብሓ ደቂ ሰባት ብጀካ ረብሖኦም ናይ ደቂ ሰባት ፀገም ወይ ዝወርዶም ዘሎ ሽግር ዘይፈልጡ ብዙሓት ኤርትራውያን ሰምሰርቲ እዚ ሓደ ካብኣቶም ሊንጎ ዝበሃል ሰብ ፕሊስ ሕዋት እቶም ነዚ ሰብ ዝትፈልጥዎ ሊንጎ ዝበሃል ኣብ ገምገም ባሕሪ ዘሎ ሳምሳሪ ፕሊስ ሕዋት እቶም ብዙሓት ሕዋት ስድራኹም ደቁኹም ኣንስትኹም ኩሉ ኮታ ነገር ኣብዚኣ መዓልቲ እዚኣ ዕለት 25 ጠፊኦም ዘለው ተጎዲኦም ዘለው ነዚ ሰብ ሊንጎ ሽሙ ብጭብጢ ስኡሉን ኣድረሱን ኩሉ ኣበይ ዓዲ ኣብ ኤርትራ ይነብር ንስኻትኩም ልዕለና ማዓሲ ብገስ ማዓሲ ትሕማቅ ወጢ ኩሉ ትፈልጥዎ ሰባት እዮም ግን ኮነ ኢልኩም እናፈለጥኩም እናረኣኹም ብጀካ ገንዘብኩም ካልእ ዘይትደልዩ ነገራት ካብ ጥቃኹም ክትርሕቆም ክትብሉ ኣደዳ ሞትን ኣደዳ ዘይተሓሰበ ነገራት ተጋንፍዎም ዘለኹም ዞም ሰባት እዚኦም ሕጂ ድማ ነዚ ሊንጎ ዝበሃል ሓዋይና
first of all I had it كانن ناتي picture جيركا I had it كانن بزي permission أي so أب كله خي خلنا خلنا أو تصيح ولا كذا إذا قد دايت فلطوني خا أب كم تزبل كا بعرف كذا وصح غايو أب كورتي أتي زلو so بحكي حتى كانت فيديو سريع خلها so أو تصيح ولا كذا دلي or it's video بحكي أمتى نش كم زيرو بزي فقاري ناتي picture جيرو خمسي زارب الله because it's information زبل كايسي حكي أيكونن تزبلو زلوس حكي أيكونن so نعيكي حتى كاني نعوم كسيركا غيركا so بزي فقاري سلازخونه بناتي شمكا ناتي غداي سلازخونه أو تصيح ولا كذا خل ناتي كله تصيح إيه ناسها هاو تصيح وزي غداي ناتكا it's not your business كاي كونن كم يعني سبيعتها يتحفر عندي طالع ومن دام شرب لي لك ندحر شرط بلي لك اماس ميداكو نخل سبي بقى نع خطره كنن ندحر بزعبا سدراخنا عنا ابز ممسي خشرت غبري لخي نخل سب ملكته مالتي من دوصي لك مستيركو انا بحقدي هذا لي هنا بحقي خدي تحارك اخن زي معرخ اندزي مسدراخ دتهالالخون يبليو بجاخني يبليو ولا تبلي نبركي لنكنت فيديو خسي نحن هما كنا قوطيفنا سرحنا له تعيتي مسيل كنا نيركي انتي خي ابوي كري اكادو بابا خري اكان بابا نبرك خري اكات بليو با كمي عند اختي سخي بجاخ نسدراخيت اي تفكروا لهم جيجايو مرغمي بقى قدفي ولا يبدلوا خونو ولا يبدلوا بقى معرخ اندس صبا ايكونن تحركه حجسين تفراري يلا خناشنش ጉዳይ ካይኮነን ማን ሸርቦሎ ገለመለ ወንድሕር ጉዳይ ዘይኮነ ዳ ምንም ማስሜዳ ሸርበል ይልክዲ አማስ ሜዳ ሸር ዝብሃል ንኹሉ ሰብ ይበቃ ንኹሉ ሰብ ራእዩ ላይ ስምዑ ላይ ስለዝኾነ ዋ እንት ቁርባ ስትሪል ከኸፈለይ ዋ መስድራ ኸይት ተሃላለኽ በጃ ስለማርያም መርገም ወላድስ እንደይ ቀተለ ስዕነኒ ደሞ ነብልዮ ከምዛ ዓይነታት ጽቡቕ ኣይኮነም መስድራኺ ተኸባቢር ክንበሪ صلعينا سبي الرقم من رقاو سدي بقى من رقاي نقصالي عدمه زبكي حجها نشنشي تحبريتان جوا حماق نغير يتزاربن ولا حنتي ملعلان حجسي بزح حستايتي غوريو سدراخي إلهم دي ما يبلو ولا يبلو كدك سالو تنغر بقى بوش تخون غورو اما سميدا شرتلكي يغناي كل سبي نحنا دما خنا قوم سعينا بقى شركن بلينا نحنا تاي زارب لخي منام تيلك